ہدائے نام ءَ نمدی یے۔ نبشتہ کار سمائل ساگر۔ ہدا، من بے تئی کرا ہچ چیزے پکار نہ کتا، بلے مرچی من پہ مطلب تئی در اتکگاں، وتی یک دل ءِ واہشے سرجم کنگا۔ ہدا، من زاناں مردم ءُ سنگت من ءَ ہمے گوشگ ءَ آں، اے چیز ءَ کہ من لوٹگ ءَ آں یا اے چیز ءَ کہ من واہگ داشتہ، اے پہ قسمت ءِ سرا دست کپی۔ بلے ہدا، من ءَ وَ کسانی ءَ چہ ہچ قسمت نے۔ من کئی در ءَ برواں؟ من ءَ یاتیں من کسان بیتگاں، من لاٹری بہا زرتا۔ ہمے مارتا کہ تپنگے منی نام ءَ در کئے۔ ما کسان بیتگے، نزانتا۔ تپنگ ءِ واستا ما تپنگ ءَ چہ ہم گیشتر زر داتا ءُ انگا مئے نام پہ تپنگ ءَ در نیتکا، دانکہ مئے زر ہلتگاں۔ ہدا، منی گوشگ ءِ مقصد ہمیش انت کہ من ءَ نصیب نیست۔ نوں تو من ءَ ہمے جیڑگ ءَ مہ پرما کہ ہرچی پہ قسمت۔ من مرچی تئی در ءَ ہمے لوٹگ ءَ اتکگاں کہ ماہل ءَ منی نام ءَ بکن۔ من بے ماہل ءَ ناسرجماں۔ ہدا، اے آزمان ءِ سبز رنگیں پوشاک ماہو ءِ چم ءِ چارگ ءَ جاں۔ ءُ گندئے روچ بڈگ ءَ بی زرد تری، روزرد کن۔ ہمے وہدا ماہو ءِ جیگ ءِ الماس ءِ شبینگ ءَ داں۔ ءُ کئوش مگرب ءِ ساعتا کشگ ءَ بی ءُ پلاں چہ وشبو شنگ ءُ تالان کنگ بی، گڑا ماہو ءِ بدن ءِ بو ءِ ترانگ ءَ داں۔ گوربام ءَ گندئے وہدے مرگ ءِ بانگ داں، گڑا مرگ چہ وتی کدو ءَ چہ در کایاں، آزمان ءِ دلبند ءَ سیل ءَ کہ کایاں، آ وہدا ہم من ءَ ماہو ءِ کبگیں ملگ گیر کایاں۔ انچو سما بی ماہو منی سرین ءَ اوشتاتا ءُ منی سرا وتی دستا سمارگا ایں ءُ من واب کپگایاں۔ ہدا، ماہو اے امروزا منی بہ بی، گڑا من ءَ جنت ءِ بہ پکار نہ بی۔ ہدا، منی یکیں لوٹ ہمیش انت کہ ماہو ءَ منی نام ءَ کن۔ من بے ماہو ءَ ناسرجماں۔ ہدا، او ہدا، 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 تو اشکنگا ئے نا؟ ہدا، من گوں تو دست بندی کناں کہ ماہو ءَ من ءَ بدے۔ من بے ماہو ءَ ناسرجماں۔ ماہو، او ماہو، ہدا، ماہو منی گوما زہرے، من ءَ گوں ماہو ءَ وشان کن ہدا۔ ہدا، تئی کار کپتگیں بندہ من، سمائل ساگر۔